بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 2 جمادی الاول، 5 نومبر دی تاریخ تے 22 ہے اڄ کچے دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ تھوڑا جیہاں حکمرانیں دی ضمیر جھنجھوڑݨ دی کوشش کریسوں۔ تہاکوں کجھ حیران کن ڳالھیں ݙسیساں دبئی دے متعلق۔ اے فیکٹس اینڈ فگر کٹھے کرݨ وچ میکوں محنت ہی کرݨی پئے ڳئی ہے۔ تساں ویڈیو کوں پورا ݙیکھسو۔ ولا تھوڑا جیہاں اپݨے پیارے وطن دا ہی جائزہ گھنسوں، جیڑھا ساݙی جند ہے، ساݙی جان ہے، بلا شبہ اساکوں ایندے تے فخر ہے۔ کیونکہ میں یا تساں عام آدمی جیڑھے ہیسے نا، ساݙا مرݨ جیوݨ اتھائیں ہے۔ اساکوں آکھے نہیں سہی، تساں کوئی وادھا گھاٹا تھی ڳئے تاں نکل ونڄو۔ اساݙی ترک ساہ کائنی، اساں ایکوں چھوڑ کریں تے کݙیں ونڄ سڳوں۔ لہذا مرݨے اتھائیں مرݨے، جیوݨے اتھائیں جیوݨے۔ ایں واسطے ساکوں پاکستان زیادہ پیارا ہے۔ باقی تساں پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں سبسکرائب کر گھنو، ولا شروع کروں ویڈیو۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ 70 دی دہائی دے وچ جیڑھے ویلے اے یونائیٹڈ عرب ایمریٹس نہ بݨے ہن، اے ست ریاستاں ہن چھوٹیاں چھوٹیاں۔ انہیں دے حکمران پاکستان آندے ہن، ایوب خان دا دور ہوندا اوں ویلے۔ انہیں کوں اساݙے ضلع دا ڈپٹی کمشنر ہی استقبال کرݨ ایئرپورٹ دے اتے نہ ویندا ہا۔ اے شودے آندے ہن، ترائے ترائے ݙینہہ ودے رہندے ہن ساݙے ملک وچ، مختلف سورسز نال کوشش کریندے ہن کہ کوئی حکمران پاکستان دا ساݙے نال ٻہہ کرے ملاقات چا کرے، اساݙی پھوت بݨ پوسی، لیکن انہیں کوں ملدا کوئی کنا ہا۔ خیر، انہیں لوگیں ایں بے عزتی کوں محسوس کیتے۔ شیخ محمد اوں ویلے نوجوان آدمی ہا، اے ول ڳئے، ایں ونڄ کریں اپݨے خاندان والے نال ٻہہ کریں میٹنگ کیتی ہے کہ میں دبئی کوں ڈویلپ کرݨ چاہنداں، تساں میکوں اپݨے آئیڈیاز ݙیو۔ انہیں ساریں دا متفقہ صلاح اے ہے کہ تساں وزٹ کرو عرب ملکیں دی، اوندے وچ جیڑھے جیڑھے امیر خاندان ہن، انہیں لوگیں کوں ریکویسٹ کرو ذاتی طور تے، او اپݨے سرمائے دا 1% ہی آ کے دبئی دے وچ انویسٹ چا کرن، تے اساں جیڑھا ڈویلپ تھی ویسوں، اساݙی ترقی تھی ویسی۔ لیکن شیخ محمد اتھائیں ہک ڳالھ کیتی ہے، اوں کہ میں دبئی دے وچ ہک ایسا کھوہ کھٹݨ چاہنداں، جیندا پاݨی پیوݨ ساری دنیا دے لوک آندے رہسن۔ سارے شیخ محمد دے منہ ݙو ݙیکھݨ پئے ڳئن کہ شیخ دا جو دماغ ہے جیڑھا او چل ڳئے۔ ہیں کالی ریت، ککی ریت دے وچ کتھوں کھوہ کھٹیسی تے اوندا پاݨی؟ لیکن اوں فلاسفی کوں جیڑھا ہے نا، سارے لوگ ہوں ویلے نہیں سمجھ سڳے۔ انہیں کہ ٹھیک ہے، شیخ محمد آ کے اپݨے آئیڈیاز جیڑھے ہن، دماغ جیڑھا ہے، او استعمال کرݨ شروع کر ݙتے۔ دبئی ہک چھوٹا جیہاں ملک ہے، تساں لوگ جیڑھے اتھیں رہندو، انہیں تہاکوں پتہ ہوسی کہ 1 گھنٹہ اگر گاڑی تے چڑھ تے سفر چا کرو تو ملک مک ویندے دبئی دا۔ لکو دک صحرا ہے، جتھاں پیوݨ دا پاݨی وی دستیاب کائنی۔ جیڑھے ویلے ایں صحرا کوں اپݨے دماغ دے نال ڈویلپ کیتے شیخ محمد نے، تے اڄ اوں صحرا دی صورتحال کیا ہے، تہاکوں چند حقائق ݙسینداں پئے، انہیں کوں غور نال سݨسو۔ دبئی 4000 مربع کلومیٹر تے مشتمل ہک ریاست ہے۔ دنیا دی چند امیر ترین ریاستاں دے وچوں ہک ریاست دبئی ہے۔ دبئی دے وچ ایں ویلے 800 دے قریب ہوٹل ہن۔ ایندے وچوں 100 فائیو سٹار ہوٹل ہن۔ دنیا دا واحد سیون سٹار ہوٹل ہی دبئی دے وچ ہے۔ انہیں ہوٹلیں دے وچ 1.5 لکھ دے قریب کمرے ون جیڑھے کرائے دے واسطے تہاکوں ہر ویلے دستیاب ہن۔ 50,000 فلیٹس ہن جیڑھے او انہیں دے علاوہ ہن۔ 7,40,000 جیڑھے ہن نا گھر ہن دبئی دے وچ ایں ویلے۔ 50,000 مزید جیڑھے ہن او زیر تعمیر ہن گھر۔ دبئی دے 96 وݙے وݙے مالز ہن ایں ویلے، جنہیں کوں میٹرو ٹرین دے ذریعے ملا ݙتا ڳئے آپس دے وچ۔ تساں شاپنگ کرݨ واسطے انہیں مال دے وچ ونڄو، میٹرو دے وچ ٻہو، ہک مالوں نکلو، ٻئے دے وچ پہنچ ویسو، ٻئے کنوں نکلو، میٹرو تے چڑھو، ٻئے دے وچ پہنچ ویسو۔ او سارے ہک ݙوجھے دے نال ایویں کنیکٹ ہن۔ اتھاں تساں ݙینہہ سارا شاپنگ کرو تے تہاکوں سپورٹس گراؤنڈ ملسن، تہاکوں بوٹس ملسن، تساں سمندر دی سیر کرو، تہاکوں شراب خانے مل ویسن، تہاکوں جوا خانے مل ویسن، تہاکوں مساجد مل ویسن، تہاکوں ہر قسم the activity کرݨ واسطے کݙاہیں ونڄݨ دی ضرورت کائنی۔ تساں پورا پورا ݙینہہ، پوری پوری رات اتھاں رہ کے گزار سڳدو۔ تہاکوں ہر چیز اتھاں دستیاب ہوسی۔ تہاکوں پتہ ہے دنیا دا مہنگا ترین گھر کتھاں وکے؟ دبئی دے وچ وکے۔ 750 ملین درہم اوندی مالیت ہئی، اور پوری دنیا دے وچ گھر دی ایں مالیت کوں ڈسکس کیتا ڳئے۔ جے ولا سݨ گھنو، گھر وکے دبئی دے وچ 750 ملین درہم دا۔ دبئی دے وچ 6,52,806 کمپنیاں ہن ایں ویلے، جیڑھیاں 1000 ارب ڈالر دا سالانہ بزنس کریندیاں پن دبئی دے وچ۔ ایمریٹس ہلز ہوون، پام جمیرا، دنیا دے بااثر ترین لوگ انہیں علاقیں دے وچ رہائش پذیر ہن۔ تہاکوں اے پتہ ہے ایں ویلے دنیا دے وچ سب کنے زیادہ ریستوران کیڑھے ملک وچ ہن؟ او ہن پیرس دے وچ۔ انہیں دی تعداد ہے 17,000۔ دبئی دے وچ ریستوران دی تعداد ہے 13,000۔ پیرس دے 17,000 جیڑھے ریستوران ہن، او 10 million euro the business کریندن سال دے وچ۔ دبئی دے جیڑھے 13,000 ریستوران ہن، 7 ارب ڈالر the business کریندن۔ دبئی ایئرپورٹ دے اتے ہک ݙینہہ دے وچ 1200 فلائٹس ہوندیاں، جیندے وچ 1 لکھ مسافر آ ونڄ کریندن اور انہیں دے ذریعے دبئی حکومت کوں ریونیو آندے۔ دبئی اپݨے آپ کوں بزنس فرینڈلی ملک بݨائے، پالیسیاں کوں تسلسل ݙتے نے، لوگیں کوں تحفظ ݙتے نے۔ احساس لوگیں دے وچ اے ہے کہ اساں اتھاں محفوظ ہوں۔ نہ کݙہیں احتجاج تھیندن، نہ کݙہیں روڈ بند ہوندن، نہ تہاݙے بینک دے وچ پیسے اندے ویندن، لٹیج ویندن، نہ تہاکوں کوئی اغوا کر سڳدے، نہ تہاݙے اتے کوئی تشدد کر سڳدے۔ ٻیا تے ٻیا تہاݙے اتے آواز ہی کوئی نہیں کر سڳدا، نہ تے قانون موجود ہے، تہاکوں تحفظ ݙتا ویسی۔ ایں ویلے دنیا دے تقریباً ہر بندے دی اے خواہش ہے کہ میں کاروبار نہیں کر سڳدا، تاں کم از کم سیر کرݨ دے واسطے دبئی ضرور ونڄاں۔ بزنس فرینڈلی اور پالیسیاں دا تسلسل ہووݨ دے باعث دنیا دے امیر لوگ جیڑھے ہن، اپݨا سرمایہ چا کے دبئی ویندے پن۔ اے ہݨ جیڑھا دبئی لیکس ہن نا، ایندے وچ تساں سݨیا ہوسی کہ انگلینڈ دے لوگیں، برطانیہ دے لوگیں 10 ارب ڈالر دیاں جائیداداں خریدیاں ہوئیاں دبئی دے وچ۔ انڈیا نے 17 ارب ڈالر دے اثاثے خریدے ہوئے ہن دبئی دے وچ، اور پاکستان نے 11 ارب ڈالر دے جیڑھے ہن نا جائیداداں اتھاں گھن کے انویسٹ کیتی ہوئی ہے۔ اور حقیقت اے ہے کہ تہاݙے کول ہووے 1 کروڑ روپیہ، تساں کنے پچھا ونڄے کہ اینکوں انویسٹ کتھاں کریسو، یقیناً تساں چاہسو کہ میں اتھاں انویسٹ کراں جتھاں میں محفوظ ہوواں، جتھاں میݙی ڳچی چوں پکڑی کریں کوئی گھلی نہ ودا ہووے میکوں۔ تے دبئی دنیا دے ریاستاں دے وچوں ہک ایہو جہی ریاست ہے جتھاں دنیا دے کہیں بندے کنے پچھو چا تاں او آکھسی میں محفوظ ہاں، تحفظ دا احساس ہے تے میکوں دبئی دے وچ ہے۔ ہݨ پاکستان یا ٻئے دنیا دے ملکیں دے سرسبز ملک، انہیں دے حکمران، انہیں دے بزنس مین، انہیں دے سرمایہ دار اپݨا سرمایہ چا تے آخر دبئی وچ ویندے کیوں ہن؟ تساں تھوڑا جہاں دبئی کنے ٻاہر نکلو، تہاکوں کالی ریت، کالا بر ملسی۔ گرمی اتنا ہے کہ ٹیمپریچر 50 ڈگری سینٹی گریڈ ہوندے۔ اے نہیں کوئی ٹھڈا علاقہ ہے، خوشگوار موسم ہوندے تے لوگ اتھاں کوئی انجوائے کرݨ ویندن۔ ساݙے ملک دے جیڑھے وزیر خزانہ رہ ویندن، اسحاق ڈار جئیں جوان، اوہی اپݨے سرمایہ کوں پاکستان وچ محفوظ کائنی سمجھیندے۔ انہیں دا ہی سرمایہ اتھاں ہی ہے، انہیں دے جائیداداں، فلیٹس اتھاں ہی گھدے ہوئن۔ تہاݙا پریزیڈنٹ آصف علی زرداری دے پیر وچ موچ آ ونڄے، اوندا علاج ہی اتھاں دبئی ونڄ کرویندے۔ آوݨے حکمرانی کرݨی ہے پاکستان دے اتے، جیڑھے ویلے حکمرانی ختم تھیندی ہے، فلائٹ پکڑیندن، دبئی دے وچ اپݨے گھریں وچ ونڄ کے رہائش رکھ گھندن۔ آخر اے لوگ اپݨے ملک کوں جیندے اتے اے حکمران رہندن، حکمرانیاں کریندن، مفاد چیندن، ناں پیدا کیتے نے، فائدے گھدے نے، اوں ملک دے وچ رہݨ پسند کیوں نہیں کریندے؟ اتھاں عدم تحفظ ہے۔ اتھاں سڑک دے اتے ویندے ہوئے لوگیں کوں قانون نافذ کرݨ والے لوگ ٻالیں دے سامݨے گولیاں مار کے بھن ݙیندن۔ اتھاں وزیر اعظم کوں ہجوم دے وچ گولی مار ݙتی ویندی ہے، اوندے قاتل دا کوئی پتہ نہیں لڳدا۔ اتھاں پریزیڈنٹ آف پاکستان دا جہاز اݙا ݙتا ویندے، اڄ تک کہیں کوں پتہ نہیں لڳدا کہ اونکوں کئیں مارے، کیوں مارے۔ قائد اعظم نال جیڑھا انسیڈنٹ تھئے، مورخ لکھدن جیڑھا کجھ، اوندی وی تحقیقات اڄ تک نہیں تھی سڳی۔ قائد اعظم دی بھیݨ دے نال کیا تھئے، اے ہی اڄ تک کہیں کوں پتہ کائے نہیں۔ پاکستان دے وچ عام آدمی دے تحفظ دی کیا صورتحال ہوسی جیلے عمران خان دے وکیل محفوظ کائنی اتھاں۔ او غریب کوں جیڑھے ویلے چاتے نے، انتظار حسین پنجوتھا دی میں ڳالھ پیا کریندا، اوں غریب کوں جیڑھے ویلے بازیاب کرائے نے، اوندی شکل ݙٹھی ہاوے۔ شکل ݙیکھ کے خدا دی قسم رووݨ آندا ہا۔ لیکن تھیوݨا کجھ کائنی۔ کوئی پتہ نہیں لڳ سڳݨا تہاکوں، میکوں یا کہیں کوں کہ ایندے نال تھیا کیا ہے، ایندے نال کیتا کیا ہے۔ تساں اپݨے پیارے ملک دے وچ کہیں ویلے گم تھی سڳدو، بلا وجہ، بغیر کہیں وجہ دے تساں قتل تھی سڳدو، تساں گھروں ٻاہروں نکلدو، اے شور کائنی وے کہ تساں ولا گھر ولسو۔ تہاݙے ٻال ٻاہروں ودن، تہاݙا دھیان انہیں ٻالیں دے نال ودے۔ تساں مسجد نماز پڑھݨ ویندو، اتھاں کوئی پتہ کائنی کہیں ویلے دھماکہ تھی ونڄے۔ اچھا، ساریاں ڳالھیں پچھوں تے سٹو، جیڑھے ویلے نماز پڑھ تے نکلسو، جتی تہاݙی چوری تھی چکی ہوسی۔ مسجد دیاں ٹوٹیاں، مسجد دے لوٹے، مسجد دیاں صفاں، مسجد دیاں موٹراں، مسجد دے پکھے اساں کنوں محفوظ کائنی۔ ساکوں راہ ویندا کوئی آدمی مندے کڈھ سڳدے، ساکوں راہ ویندے کوئی آدمی چاٹ مار سڳدے، ساکوں راہ ویندے کوئی آدمی اساݙی کوئی چیز کھس کے آرام نال ونڄ سڳدے۔ اتھاں ٹریفک حادثات دے وچ جے جیݙے نقصان تھی ونڄن، کوئی کہیں کنوں نہیں پچھ سڳدا۔ کوئی قانون دی خلاف ورزی کیتی ودے، کہیں کنوں کائنی پچھا ویندا، کیونکہ اے پیارا پاکستان ہے اور ایں پاکستان دے اتے بلا شبہ فخر ہوݨا چاہیدا ہے۔ کاش کہ جیویں شیخ محمد اپݨے ڈی گریڈ ہووݨ دے اتے ایکشن گھن کے اپݨے ملک کوں ڈویلپ کیتے اور اونکوں اٹھا ݙتے، اور اڄ پوری دنیا دے لوگ درک درک کریں اوندے ملک دے وچ اندن۔ اڄ اساں کشکول ہتھ اچ پا کریں روز انہاں کنے ڳئے ٻیٹھوں کہ ساکوں کشا ݙیو چا، ساݙی امداد کرو، ساݙے نال بھڑا گھنو۔ کاش کہ ساݙے حکمرانیں کوں غیرت آ ونڄے، اے وی ملک دے سدھارݨ دا سوچ گھنن۔ اللہ ساݙے پاکستان کوں سلامت رکھے، اساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔